ہوئے آکھو سکھیو نی اللہ سائیں، او میݙے صبراں کوں پھل لاوے۔ او جیڑھے قدماں تے ٹر ڳیا ہے، انہاں ہی قدماں تے ول آوے۔ آکھو سکھیو نی اللہ سائیں، او میݙے صبراں کوں پھل لاوے۔ ویورز، ریہرسلنگ تھیندی پئی، میں ہک ٹک ٹاک بݨا کے نا، پہلے انہاں دی او آپس وچ آواز وی ہووے صحیح تے نال کٹھے آکھن، لیکن ہک ٻول آئے، ہک نہیں آندا۔ چلو یاد کر کے ولا کریسوں۔ آکھا وی بھائی، ایہو کالا چولا پا، ساݙی فرمائش تے، او یاد کر تے وت آکھا نا۔ ہاں، ہاں۔ او یوں یاد کر ڳئی۔ بس ٹھیک ہو ڳیا۔ چھک کے؟ ہاں۔